درود بیننده عزیز شبکه اجتماعی دلیر مالی، امیدوارم شما خوب و خوش و سلامت و سر حال هستید و ماه شریف رمضان مبارک باشد. خدا کنه که طاعت عبادت و روزه شما به درگاه اذان پاک قبول گردد. شهر دوشنبه است، باغ کوروش کبیر نزدیک تئاتر اپرا و بالت و به قچی نوبتی ما. مهمان امروزه ما شاید برای بسیاری هایی که مخلص صحیفه ما هستند آشنا باشد، ولی برای بسیاری هایی که موضوع های سیاسی را مطرح میکنند و تماشا میکنند و شاید بحث با گروه های مخالف در اروپا، شاید چهره برادر ما آشنا باشه براش. نام و نسبتون با اجازه؟ اسدالله. اسدالله. فامیلیتون؟ قرقلوف اسدالله. قرقلوف اسدالله. علی قلویچ. علی قلویچ. سلامت باشین. و ولی میخواستم اینو فهمم که از روی اختصاص شما کی هستید؟ اولش که سلام علیکم به بینندگان شبکه برادر اکای دلیر. سلامت باشین. در این برادر اکای اسدالله صحیفه خودشون ندارن؟ نام فامیل صحیفتون چی بود؟ اسدالله علی. اسدالله علی. حتما وقت افتید یک بود وارد شد. خب از روی اختصاص همچون یک تاجر سوداگر. تاجر. مکتب تو صنف چند؟ تو صنف 11. تو صنف 11. بعدم دانشگاه چرا داخل نشدین؟ نه کمودی مبلغ. شرایط نبود. شرایط نبود. سال و ماه تولد 1987. 87. یعنی بچهای دوره جنگ شهروندی ان دیگه شما. بله. کجا تولد چرا به وای رسیدین؟ ناحیه نوبت دهات چقرقشلاق. چقرقشلاق. معذرت از روی ملت تاجیک یا ازبک؟ ای خیر ازبک بگیم. ازبک. کدام تجارت مشغوله؟ تجارت عیانیت معرف چی مکتب بوده. چی است یعنی چی میفروشین؟ اسم، صفت، فعل، شماره، ضرب. اینا چه میفروشین شما؟ مقصد معلومات زکاس میکنن، ما در کار ما در پیچت میکنیم برای میتیم. شما یک تابلوی تیار دارین یا که خودتون آماده میکنین؟ خودم آماده میکنم. یعنی در مورد اسم و صفت و خبر و مقدار این چیزا درست است؟ اوکی شما؟ عکسیم. بله. ولی برای چی در نوشتهاتون من میبینم که همینو روایت نمیشه بعد یا در صحبتاتون روایت نمیشه؟ صحبتام در روایت میشه، نویسوندن من اصلا خودش ساز نیسته. و چه وقتی که اینا رو بعد چاپ میکنید شما در نوشتن روایت نمیکنید؟ نویسن من نویسوندن خطا میکنم. من طلبه مکتب دانده. همین عجیبه. ادبیات صنف با 5 بود، ای زبان بود 2. میشه در ادبیات 5 زبان دو هرچی که به هم متفاوت. نه انشا نویسوندن این چیش. مثلا از یاد کنیم از یاد کردن خوبه. مثلا همین چیز که چرا واقعا معارف ما تا این حد یعنی ضعیف است که من همین مشکل دارم، این آشکارا میگم در مسئله نوشتن و اینا شما هم با قائل شدید که در نوشتن مشکل داره. یعنی چرا معارف ما ضعیف است که ما 11 سال مکتبی میانه میخونیم، بعد دانشگاه هم میخونیم، ولی در بسیاری از فنها ما لکنت داریم، مشکل داریم. چرا این خلاف؟ دوره که من خوندم زبان انگلیسی نبود. خب کامپیوتر نبود. خب باز شرایط مهیا است. فکر میکنم که این حسن خط از معلم از چی وابسته نیست، از خودی هم آدم وابسته. ولی نوشتن کامپیوتری چرا خطا میکنیم؟ نوشتن کامپیوتر خطا میکنیم. من خطا میکنم. برای چی؟ منم میکنم. برای چی این؟ خیلی شاید توجه نمیکنیم چی نوشتیم نیستیم. میتونم بگم که معارف ما ضعیف است هنوزم. سیستم تعلیم ضعیف است. بله. شما که با خرید و فروش دارین اونجا. بله، چون که نرسایی چی هسته اینجا مثال دیگه دولت ها را بگیم لابراتوری دارن. اما جنگ شهرونده همه را بود تفلینگ شید، همه را کندن چپا کردن. مکتب بود من دایدم هسته لابراتوری فن خیمیا بیولوژی همش بود. مهنت حتی استخوان بود اکوز تعلیم مهنت هیچ نمیوی. همین جنگ شهروندی همه را کندن بردن. کی کند برد؟ ما همین تاجیک خودمون به خودمون بودیم کی گرفت بود؟ کجا بردن غیره؟ انا عجیبش دمیه که ما شخصا برای چی خواستم شبکه روی کردم، گپ زدم، سیاست داخل شدم که سببگوری همین جنگ شهروندی کمی بود، همین مردم خودش کردش. ببین که سال 92 درش همه جنگ بود، 90 93 94 نه که دمومینو بود وینو زاودا کندن چیورا انگور باغ کندن. کی کند؟ کی میکند؟ مردم خودش هم خودی مردم همون ساکنونده صاحبای هم وینو زاود و باغ بعد مقابلت نمیکردن. خیلی همون خوش بودن. صاحبا باغ خود فروختن، کندن، فروختن، چپا کردن، همه را خچو کردن. همین جنگ کی میکرد؟ شما این نظرهای سیاسی هم میگه در شبکه اجتماعی همین جنگو بین کی و کی بود؟ جنگای طرفدار مخالف مثال حزب نهضت تا سال 1973 حزب جوانان بود. حزب جوانان. تاریخ از کجا میدونید شما؟ از سخنهای خودی همون چیو؟ یعنی شما گوش کردین همه؟ بسیار من گوش میکنم. خب تا سال 92 خب انا سال 92
ай ислом ҳамчун истифода бурдан аз номи ислом ай номи ислом ҳамчун истифода бурдан ҳизби наҳзати ҷумҳурии тоҷикистон мондан наҳзати ислом набуд вақт як бора ки наҳзати тоҷикистон шуда як бора наҳзати ислом буд мондан номушуда мақсад ай ислом ҳамчун суистифода кардан ё ин ба ҷанг чӣ дахл доранд ин бачаҳо ба ҷанг дахл вақте ки соли 1992 20 апрел Сафарали Кенҷаев Навҷонов ҳамчун эрод гирифт гуфт ки ай вазифа равад лали Бадахшон митинг кард баъдан ҳизби наҳзат ҷақча даровард ира пеш равад худаш дуромад ана баъд майдони шаҳидона 26 март агар пешнуда хато кардам апрел то март март рӯзода хато меагар як хатои лафзӣ шавад баъд 26 март майдони шаҳидон ташкил шид то 21 марте ки дар омадан 21 нафар асир гирифтанд бачаи наҳзат асир гирифтанд мухолиф иҷа ягон кас набуд баъд тарафдорои ҳукумат ҷонибдорои ҳукумат айкуда ба ҷоиш хеза майдони озодиро ташкил карданд ду гурӯҳ ба ҳам дига майдонда баромаданд то 5 мая 5 май ки аввал задухӯре ки дар ҷамъияти оли совет дар гардиши ёвон шид байни кию ки шуд ин задухӯр уқа маълумот надорам ки ҳамҷа ҷанг шида байни ҳами саркарда ҷанг ҳамҷа шида баъд ё 5 апрел 5 май хесан телевизора гирифтана аэропорта гирифтана мақсад ҳозир мебинем ки ё мегӯянд истеъфо ё нав неста истеъфо ай вақт шамкила ай вақт шуд мо ба ин истеъфои ино бармегардем интервюи Клачкова шумо чӣ назар дорем ки унҷо ошкоро гуфт ки яъне тақрибан мо ташкил кардем сангака мо овардем яъне ин ҷанга мо яроқ медодем яъне мо ба хали равған мепӯшем болои алов Клачков полковники Русия бале ана ки бармегардем як саволи дига як чӣ гада як мавзӯи дига да вақте ки соли 1985 кира кира падари Муҳаммад Иқбола падари Муҳаммад Иқбола қаландари Садрдина сари суд мебаранд сари суд 28 та номаи хориҷ меа пуштибонӣ хуб имрӯзам ки масалан як журналист агар ба ҷое баранд ё як нафари фаъоли ҷомеаи шаҳрвандиро ки мебаранд барои мисол Иззат Амоно ки баранд даҳҳо нома меяд ки фаъоли сиёсиро озод кунед не и ҷайл бесак 28 ай Европа айҷа уҷа и кас учин интернет набуд ай киҷо машғул шид ё сохтаи зархаи дига давлат будан пас мешунем бигӯем ки масалан ҳукумате ки имрӯз сари қудрат омадааст бо худи Клачков мегӯяд ки мо яъне миёнаравшем сангак овардем ва медонем ки президенти имрӯзам аз фронти халқӣ аст яъне инам дастнишондиҳандаи Русия ву Узбекистону собиқи шӯравиянд чӣ бадӣ дорад ки як гурӯҳ бо дигар давлатҳо ҳамкорӣ кардааст мехост сари ҳукумат биёяд ино бо дигар давлатҳо ҳамкорӣ карда сари ҳукумат бонад чӣ бадӣ дорад инҷо ана баъдиш дар ҳамия ки и ҳукумате ки ҳаст ободӣ кардестай не ки уво ҳамчун ай ислом истифода бурданд мисол бисёр корои бад карданд то соли 97 армияшон буд ғарм иҷода одам дар пушто буданд яке аз сабабе ки ҳози марди мо риша бад мебинам малора бад мебинам ана ми чиза ана ҳози сари вазифае ки ҳастан ба чӣ хотир малора шу мебина ба он хотире ки мебина ки шояд падараша киштагӣ бошанд дар ҷанги шаҳрвандӣ шумо чиро бад мебинед ман бад намебинам риша бад намебинед не ма шаҳрванд ҳукумати имрӯза ободӣ кардааст мо метавонем бигӯем ки агар ин ҳукумат дасти гурӯҳи дигарам мешуд дар ин 30 сол як ободие мешуд хоҳем нахоҳем ан 4 дарахт 4 биноро соҳибкор ё ягон шаҳрванд ҳатман обод мекард охир ҳукумат мисли як оила ҳай и сум медроя сум мақсад меброя и ҳукумат ина ма чанд солам дар шаҳрам ай соли 2008 хона дорем не хуб ба чӣ ободӣ бигӯем набошам ман хардам хона вақте ки ҷудо шудам ай оилам хонаро ба кӯдакон мондам ана ку бибинед даъвои мухолифо гоҳо дар ҳамон суҳбатҳое ки худат кардӣ ки то ин суҳбата ман гоҳ тамошо кардам ҳамин аст ки онҳо даъво меранд ки ин ҳукумат давоми 30 сол ягон корхонаҳои бузурги истеҳсолӣ насохт ки садҳо ҳазор нафар якбора ба ҷои кор таъмин шавад шояд соҳибкорро сохта истодаанд 10 нафар 100 нафар 50 нафар вале фавҷи зиёди коргарро қабул кард хеле корхонаҳо нест мегӯянд шумо чӣ назар доред чӣ яке корхонаҳо ҳукумат насохтааст роғун корхона нест не як даврае ҳаст ки баъд аз 3 сол метавонад дигар сохтмонаш буд шавад 1 миллиард сомони буҷаи тоҷикистон ҳар сол чӣ мерава роғун да мерава
خب هنوز ما برق نداریم موضوع راغون ما یک طرف که برق نداریم سبب برقی مقصد باید ما این دولت کمدی خشب شونه باید برق نفروشه ولی موضوع برق برمیگردیم اگر برق مهم باشد بیاد مثلا کارخانه‌های بزرگ استحصالی را بگیم مسئله کارخانه بزرگ استحصالی را ولی مبلغی نیست بکنه حکومت 30 سال دم هنوز هم بودجه نداریم خودت میدونی که تا 4 سال پیش 4-5 سال پیش بانک جهانی 500 میلیون دلار هر سال برای تاجیکستان برای بودجه پر کردنش میداد خرج به بازگشت بعد عجیبیش این که ما میگیم که ما بودجه نداریم پس چرا بسیاری از کارخانه‌های بزرگ استحصالی که صاحبکارا بنیاد میکنن که میگن که بیشتر با اویل ربط دارد همونا را از انداز آزاد میکنن چرا این خیلی میشه بعضی از کارخانه و اداره را از انداز آزاد میکنن که از شرکت‌های بزرگایی که باید انداز سپارن و بودجه دولت پر شود که حکومت ما حکومت بودجوی است یعنی از انداز پر میشه چرا این کارخانه را از انداز آزاد میکنن این انداز در جمهوری تاجیکستان فقط برای کمبغله خب نگاه که بلیچی فروش انداز خشم میسپره 100% انا که دوزنده‌اش میسپره نه تای دامو دم میبینی مغازین اکو میسپره نه که کارون اپتوی انداز سوزا میسپره یا کس اپرا دارن و ندارن و در یک ماه خانه خریده میتونه نه که یا آموزگار 40 سال بدونه خونه خریده نمیتونه تو هم این فکر داشتم هم فکری ما هست که بعد از کارخانه‌های بزرگ ما باید از انداز آزاد نکنیم اونو به انداز حتما با بودجه حتما انداز سپاره اکی جای مسئله هست که اگر شاید که انداز سپارن کارگراش تعمیر کردن نمیتونن اینجا اگر که مسئله شوه که مسئله باشه که جای کار شوه فایده جای کار باشه کو اگه ها نه برابر نمیشه میگن که همون کارخانه‌ای را از انداز آزاد میکنن که با اویل نزدیک است میگن من در رنگ معلومات ندارم شرکت آیرس راه دوشنبه خوجان شرکت آزاد است از انداز آزاد است شما نفهمیدم چخیل بخو تو هم بحثایی که با مخالفان میکنن آشنا نبودین در این مسئله خب ما بحثای مخالفان دارم میکنم من هر بحث قطعی ما را نمیتونم بحث کنم چرا راه نمیتونم شما را انا عجیبش نمیاد خیلی سوال دادی که چرا گروه 24 ایش نهضتیش گناه کرد در جنگ شهروندی ایش نکرد خب با این بیرون از صحبت ما بود که یعنی برادر دعوا می‌کرد که حکومت نهضت یعنی یک 6 ماه میگه حکومت داره بله سال 92 با دلیلشون و بعد میگه 30% حکومت چند 18 سال دیگه در دست داشتن و اینجا بحث ما این اومد که گروه 24 که تازه فعال شد در بیرون اونا که سر حکومت نبودن اونا حتی با نهضت اندیشه های درست هم ندارن هیچ میبینم که به هم بله اونا چی بدی دارن بله و بعدش در همین که ایروی شریعت اسلام میگیری منافقان گروه 24 بله با چی دلیل منافق بعد دلیلی که چیزی که میگوی یک گفته صحیح عمل نمیکنی خب عمل ندارن و اونا میگن که ما را در داخل اجازه نمیتونن شما میگن میتونیم بریم عمل کنیم نه عمل ایروی شریعت عمل نمیکنن ایروی شریعت اسلام نمازشون نمیخونن از کجا میدونن برای که افی رفته است وقتی نمازشون افی نمیبره یک ویدیو دیگه هم دیدم که ساعتش معین کردی که گفتی همین ساعت وقتی ساعت فلاس ولی در وقت و ساعتی عصر و شام گفتن خطا کردی در اونجا من دیدم ویدیو نه اونجا من ساعت خطا کردم نه که نگاه کوزی جایی که اقبال است محمد اقبال صدردین هست فرانسه 4 ساعت فرق داره گروه نهضت بچه‌ها اون طرف محمد اقبال از نهضت است بله انا گروه 24 شویتسیا میدونه که از کجا شویتسیا کی میسته کی نه موبینی گروه 24 کی حسین اشرف همه کجا میدونی اما این رو کی در کجا میسته شویتسیا دای میدونم نمبر تلفن وقت سخن نکنی شویتسیا میبره ای بچه خب کیش نه سلمان خلیقوف در گرمانیا های سلمان خلیقوف این چی برنامه میبره این برنامه صدای مردمه او دا برآمد کرده بودی بله خلاص ساعت باز برنامه نمیتا ساعت اونها رو با نماز مقایسه میکنید بله در وقت 4 ساعت نمیخونن نماز نه نمیخونن باید افیر ببرن نمیبرن خب یک کمچون همین که یعنی گفتشون با عملشون به نظر شما یعنی از نگاه دین نماز بله خب باز چی کم انا که کمبودیشون گناه خودشون عذابشون در سر خودشون نه عذابشون در سر خودشون کمبودیشون هم میگه که دروغ بسیار میگن برای کنی چند دلیل بگن چی دروغ میگن دلیل بسیار رسید دروغگویشون با درجه بسیار اورا که مقصد وقتی که یک کس میبرویه حقیقت اگر که او حق باشن اینا مرا بمونن 4 ساعت قچو صحبت نکنم اگر من هنو حق ببرم گپوی من حق من اصلا ساید مبدل میکنم
ویدیو ما مثلا در یک دو صحبت ویدیویی میگم که اونا واقعا همین رو راست میگن که مثلا برق داریم خب نمیشه ما بگیم که ها برق داریم در همین زمستون گذشته ما برق نداشتیم این آشکارا باید بگیم که میگه معاش معلم 1.5 سومون هست برای مثال بله باید بگیم که 1.5 سومون بله میگن اور در بازار از 300 سوم قیمت شده است و این ما ها باید بگیم که دیگه ما میگم ما یگون گپ چی ندارم ما بله قیمتی هست معاش معلم باید کم است انا 15 سال شد در اجاره میشینه بیچاره ما بله ما چی مثال آوردم که صاحب کاری که اپتوی که در یه خونه خرده میتونه آموزگار در 40 سال خرده نمیتونه اینجا حرامخوری از طرف نالوگ از طرف کارکنای بالا زنگ میزنن جواب شده کدوم کارگرای بالا کجا زنگ میزنن با دور مخچونه بس چرا همین حکومت یعنی زنگ تلفنی و تقابضی از کجا سرچشمه میگیره نقطه اولش از کجا است وقتی زنگ زنی این چیز نو کم رئیس شهر سخت گرفتگی ای بین رفته است بله سخت گرفته است باید تمام جمهوری از بین روی باید تمام جمهوری دا باید انا ایو مثال اگر که صاحب کارو 100% نالوگ بسپرن هم از صاحب کارو هم کم نالوگ مثل 100% بسپره این بودجه که هست 25 میلیارد سومونی 25 میلیارد سومونی گم میشه حالی میگفتی که گروه 24 شکایت در صحبت‌ها راه نمیتونن برای چی راه نمیتونن برای که من حقیقتا میگم و حق نیستم برای این قدر پس اگر اونها حق نباشن بعدا همون ویدیو آنونساشون میبریم که چند صد هزار بیننده دارن از کجا است مثلا ویدیوی خودت من پیش از این صحبت که برام عجیب شد در اومدم 400 نفر 500 نفر یا 1000 نفر میبینن یا 2000 ولی اونا رو صدها هزار میبینن چرا 15000 شنیدی خیلی 15000 زیاد چرا از خودت کم میبینن اونا رو زیاد چون که اونجا مردمی که در روسیه هستن در گرمانیا در هر جا هستن و تماشا میکنن خب اینا برامت که وقتی که سلمان خلیقوف گفت که خدمت میزنن میکشن من در اومدم سلام علیکم گفتم آیا خدمت دا یا دیگر میزنن یا حکومت فرمان میته یک دیگر میزنن پس حکومت فرمان بته یگان اخبار بیاره که نوشته جا تبیو نیاورداله نظارت شاید کم است از جانب نظارت هست اصول بچه اما که من قریب سود کنم برای کسی رزده است برای کسی زدن انا اینجا همین مردم خیلی خوخی اما کی با خدمت ده اما گروه 24 به خاطر اون شما را راه نمیده در برنامه شما که شما حق میگید اونا ناحق بچه نهضت میبرن برای چی اون راه نمیتین شما و هم ناحقی گپ چی میکنن گپ زدن نمیدونن برای به همین خاطر صحیفه خودتون کشیدین بله من در صحیفه‌تون میبینم که اکثر وقت خیلی خمورین و حتی به نظر میرسه که شاید نوشیدگی بخشیش اگر عذر نه اینجا خیلی که کاری ما وقتی که بسیاری ویدیو هم رب داره با مای سپتامبر آگوست وقتی که من بسیار خم تا قبل کار میکردم خونه دا پیشت میکردم خولو بسیار بودم ای اقبال محمد اقبال صدردین نم خیلی تهمت نکن که الکش های نمینوشه من نمینوشم تماما نمینوشم اون چشمای خموریتون برای چه شبو خستگی از خوابالو فهمم در مسئله چیتون بخواستم بگم که یعنی امروز واقعا شما من میبینم که گاه در اون برنامه هاتون در پشت تلویزیون میمونه خودتون از پیش ثبت میکنیم از نگاه تکنیکی و خط با صفت نیست آماده نیست چرا مثلا آشکارا دیده و دانسته از بسیاری از فعالیت و سیاست های حکومت امروز جانبداری میکنه پس چرا از نگاه تکنیکی خوب آماده نمیشوی در مقابل آن گروه های مخالف که اونا استودیو برای خود دارن نمیدونم گروه زیادی کاری دارن شما چرا خیلی آماده تکنیکی نمیشین شرایط ندارم پس کسی را از این بچه حکومت خواهش نکرده که برات شرایط مهیا کنن کردم وقتی که ما ینوار بود والله علم آخرین ویدیو که پرت افتم پسرم همون تلویزیون را غلط خوند ای وای تلویزیون شکست تلفنم وایران شد بعد دستگاه رئیس جمهور را عریضه نوشتم برای کمک تجهیزات بعد دستگاه رئیس جمهور ما در روی کردن در بچهای امنیت بچهای امنیت مرا فایرود کردن گفتن خیلی هستیم و دیدم میبرایم وعده کردن بعد که فاصله فایرود کردن 5 ساعت مرا عریضه را تغییر تی چی با تغییر تی میگن تا بگو که من کمک در لازم نیستم تو کمک نیاز داری چی نیاز من گفتم من با فکرش من دیوانه ام اون روز نایسوندم که من کمک در لازم دارم لازم ندارم سه تعریضه نشان نیمزو نکردم گپمون گرفت برو مادم
کم نچون با فرودم کردن تهدید کردن چی تهدید میکنن اعتمارای وظیفه تو با اعتمارای وظیفه میگه تو 4 تا ویدیو کاری با 4 تا ویدیو سوم طلب کیسه ما گفتم ما هم گفتگی نیستم که پوپشی رازمن چلده میپشما ما هم گفتگی نیستم یک خونه ما خونه طلب کیسه ما همچون یک مبارز ما در تجهیزات در کره یک تلفن با چی پرسیدن شما ما مثلا کامپیوتر ما پامتش پرسیدگی خب کامپیوتر باز چی یک کامera آها کامپیوتر کامera خب باز کامera و بعد همون اینترنت ماست به حد است همین در جمع شاید یک کامپیوتر اگر اینا حدودی 5-6 هزار 10 هزار سومون برای مثال کامپیوتر خیلی خوب 10 هزار سومون یک تلفن اینا 3 هزار سومون که نوار بگیره هم تلفن کتی 13 هزار سومون خب اگر 7 هزار سومون دیگه برای 7 ماه اینترنت 20 هزار سومون نتونستم برای شما نه تهدید بو بعد چه دفاع میکنی ما دفاع ما ایو خفه نیستم بله یا یک همه کارکنای ما اکثریتش مسئولیتش نمیدونه ایوازش این سوء استفاده میکنه ببین یک چیز جالبیش در چیه که دلیر وقتی که هم مخالف گام میزنه پگشت خونهشون میروان بله پگشت ولی ما ایمای انگوس برامد که یک از خونه اتای ما اوچای ما رفته نیسته کی فرزند برامد رحمت بگه برای رحمت گفتن ول نه رفتن ما مثال نگم که ای جواب که انا ای جنگ اجتماعی جنگ اطلاعاتی است در جنگ اطلاعاتی وظیفه مقصد ای است چیه شهر جنگا در شکار میکنه سر میشوه میروه شغال میاد با چی باقی مانده اخرا کی رو میخره انا یا برامت هم میکنن 4 ساعت تمام تهنه و تهمت گپو قبه و همه گپ هم میکنن بعد انا ایمو فقط کامنتر هم مینویسن یا که در وقتی که میدروین مثل ما چوپلوس اقورات میبرونشون ما ببینیم آشکارا میگم که یک روزنامه‌نگار هستم که نمیخوام از این طرف نمیخوام از اون طرف جانبداری نکنم ولی وقتی که شما دیده و دانسته آشکارا از اینا دفاع میکنید از سیاست امروزه حکومت پس حق و وظیفه جانی اوناست که برای شرایط شما را تامین کنن اگر خودشون روبروی اون گروه مخالف هم الटरनेटिव ندارن شما خودتون رو انتخابا والنتیاری به این کار وارد شدن شما رو تامین کنن اقلا آخر صحبتتون چی شد با بچهای امنیت آخر که عریضه را تغییر ندادم بعد نویساندم که خی ما کمک به احتیاج به تجهیزات داشتم من مراجعت کردم که بسیار بعد فشار آوردن گفتم خی مبلغ خودم مثل شب پیش میبرم فشار یعنی چگونه بود فشار روانی یا که حتی جسمانی هم آوردن نه روانی بود بسیار بر روانی بود تا 4 تا ویدیو کردای سوم طلب که تا این خیلی که تو برای کدوم ناحیه اقلا ناحیه شبگه ما ازش خود نام فامیلش نگیم ناحیه شبگه که من خواهش کنم از اون برادرایی که در اونجا کار میکنن اگر واقعا از سیاست پیش گرفته امروزه شما چنین یک جوانان برادران آشکارا میخوان دفاع کنن پس هیچ مشکلی نیست براشون شرایط مهیا کنین یک تلفن یک کامپیوتر یک چند ماه اینترنت ناحیه فردوسی سینو بیرون از این سینو بود من رودکی داد باشه اگر سینو ندارم باشه بگم سینو بله حالی بعد شروع کردیم با از پلوی خودتون بله سینو اون روز بود رو اومدم گپ زدم خاطی محمد اقبال تلفن رو خاموش کرد سوال ما جواب نداد چی سوال دادی که جواب نداد من سوالم همین بود که خود 10 میلیارد 700 میلیون دلار گفتی دارم خب دارد این پول وای مردک گفت که ما شرکتی داشتم که شما گفتن تو چیکار بودی گفت که ما کامپیوتر رو واردات میکنم وقتش تا سالهای پیش ایست بعد اخیر گفت که ما شرکت 25% شرکتی که 11 میلیارد دلار داشت در سهمش دست ما بود پس شما مینوس کردین 2 میلیاردش برام 2 میلیارد 700 میلیون و 500 هزار دلار سوال چی سوال دادین آیدین گفتم ما زکات میدونی همیسون چی گفت ما باید تا سوکتو بود تا پیش تا سوکتو بود ما سوما گفتم خیلی نمی اگر 25% دوونیم فویز سوب کنیم شاید از 60 میلیارد زیاد میلیون دلار زیاد شوه ولی در مسئله زندگی خودت میگم بیاین مردانه میبینم که از نگاه پوشش لباس و پیاده گردی مثل من در دوشنبه خیلی خاکسارانه خیلی لباسای ساده داری و پیاده میگردی در شهر ولی چرا افرادی که شما از اونها دفاع میکنید از سیاست و حکومت ایشون دفاع میکنید ولی در این کوچه ها با رنج راور و لکسوس و همین گونه میگردن و شاید صدها خانه هم داشته باشن من تو در اجاره شما دفاع میکنید برای چی من ورا نمیشناسم من شخصا
Раими, акай Раими Гарми аст ку? خب اون بیزنسمن رو همون Не, ма аура видео каги, ма аура намешносам, чунки Раими Гарми хизмате ки кагиай, ҳизби назар дар 18 соли фаъолияти каги нест. бахси раими гарми вак соҳибкор аст аде алоҳида. бачае ки масалан дар прокуратура, суд, коррупсия, инаи мақомотҳои тафтишотиро кор мекунанд, баъди 2 моҳ, 3 моҳ, 1 сол, 2 сол соҳиби хона мешаванд ва ира ҳатто худи президентам дар суҳбатош борҳо таъкид карда. Медонам. ки шумо видеои зиндагии чанд сол пештанатонро бинед, ча ҳол дорем гуфта мегӯяд. чӣ ин хеле тағйир мехӯранд, мо ту тағйир намехӯрем? ҳайт шояд бо тағйир хим. чӣ ба онҳо зуд соҳиби мошин мешаванд ту не? Аки мо тоҷирем, не тоҷирем мо вақте ки дар система кор кардам, ма коре ки кардам аввал коре ки даромадам, намедонистам ки чӣ чизо дар корай. баъд ёд гирифтам ҳози худам печат кардан ҳози набу ба наваки китоби аз фанни табиатшиносӣ саволҷавоб ҳастем 1 то 4 тайёр кардам. маблағи нест ки ман ӯро барам ба там иҷозат дам печат кунам биброрам. ҳамин маблағ надорем, вале ким ки ҳоли дар ҳамин Range Rover $100,000 мегарад дар кӯчаи шаҳр. ҳайк во вазифадан во кор во я имзо қат як Range Rover мегирам, я имзо. гап сари ҳамин ки чаро як имзо имрӯз пулакӣ шудаст ва шумо имрӯз аз ҳамоно дифоъ мекунем бо. маз дифоъ аз ҳама мекунам, чи аз камбағал, чи аз бое ки шояд ки агар ки ҳаму мақсад ҳаму давлата бигирам, давлат айуда бадтар мешава. ки бигира? ҳаму мухолифон. ва ака давлата гирифтан наметунанд, ма дилам ба ҳу фарма аслан сабабе ки ҳамин баромад карданам, вақте ки мазам гирехт, ма аз саломатиам соз нестай. чӣ масъала дорад? ам тарсидагим шояд ам хеле тарсидагим. вақте ки пор сол хонаи падару модарам рафтам, 13-ҳами март буд. дар ҳамун ҷа дар телевизор нишон дод ки ташта ахбор дад ки муллоимоми кулова ба хотире ки қатъи Муҳаммадиқболи Садриддин суҳбат карда, чиш карда доди гирифт дошта, мақсад судш карда хапиданаш. баъд 5 сол доданаш ӯра. 8 сол дакаса 5 соли. баъд аз ҳамун ҷа ма ҳамиё яки чӣ шиди бигем ки таваҷҷӯҳ дар ҷалб кард. баъд омадам интернет, баъд дидам шуд то чиро тамошо намекардам. барои чӣ онҳое ки имрӯз масалан бо гурӯҳҳои мухолиф ба гуфте ба қавле ҳамкорӣ мекунанд ва баромада ҳукумата танқид мекунанд, онҳоро масалан маҳбас мекунанд, суд мекунанд, шуморо не? шумо бо ҳам гурӯҳҳои мухолиф суҳбат мекунед ку? охе суҳбати мо ҷои хича дорад, суҳбати мо ҷои хича. қонунгузорӣ ҳамин хел аст, ман кардааст ҳамкорӣ. қонунгузорӣ тарафдория ман кардия. ҳамкориро не? ҳамкорӣ тарафдорӣ ӯ ҳамкорӣ қатъи во кардан най. ма ҳамчун як шаҳрванд, ҳамчун як ватандӯстдор, ма чеҳраи асли ҳамонро мехоҳам рӯбрӯрам. хуб ба чеҳраи асли онҳо дарди ба хайри худашон ки мо намешиносем шуна, вале мо мехоҳем дар дохили ватан имрӯз аз ин ҳукумату миллату ватан агар дифоъ кунем дар симои шумо, пас баротон шароит муҳайё кунанд лутфан. як студияи хеле соддаи оддӣ сохтан ҳеҷ харҷ намехоҳад. як лексуса шояд як рӯза бензинаш бошад ки бензинам 12 сомон шудасем, як рӯзам бензинам лексусо ки ҳазорота дар дируи шаҳр. ё як лаҳза аст коришон мебарад, як лаҳза. як баъд чӣ ҳам шароита намекунанд? яке ҳайрон ман посуха савола посухша ҷавоб гуфта наметавонам ки чӣ ба намекунанд. шояд надида бошад мара наворома. надида бошад не? шояд надида бошад, барои наворои ман камай бинандаш камай. ае ки мақсад ӯ одамое ки тамошо мекунанд бисёр шаҳмо хориҷанд. мухолифон ҳам бисёр тамошо мекунанд. находам садҳо ҳазор нафар ки мебинанд ҳамаш мухолиф бошанд дига. шояд бетарафу ҳам ранги мо ҳастанд дар умиён. ҳайн ами не мебинанд, ами ба хотире мебинанд ки ку бинем ки кадом одами нав ҳастан, мо бирем хонаи мудава падару модараша фишор биёрем. вале касе ки дифоъ мекунад рафта падару модараша раҳмат намегӯяд. не 1000 сума наметавонад акалан. 100,000 сума? 100 сума я ақалан занг занан ака раҳмат калом га ман шукр мекунам. саломат бошед. ҳамин мавзӯи аблава ин шаб рӯз хеле матраҳ аст дар шабакаҳои иҷтимоӣ ва худатам мебинам ки аз видеогузоришҳое ки ман дар мавриди аблава мекунам чӣ мекунӣ, яъне дифоъ мекунӣ, хушад меяд. чаро ин аблава яъне даъват ба сафи қувваҳои мусаллаҳ то ҳол маҷбурӣ аст? ҷавонои мо ошкоро ихтиёран барои даъват барои дифоъи ватан намеранд. аки савол дар бисёр мушкиле савол дорам ки худам гурехта гаштагӣ будам. не мисли ман бори хизмат накардӣ? бале аки сабабе ки сари ман маъиб буд, ман аз хизмат кардагӣ набудам. аки метарсанд ки мезананд, шояд задан ҳастай. и вақти аблава мешава амри марфуда мешунавем ки ватан фарза хизматша, намегӯянд ки задан ҳаромай. мулоимомо намегӯянд ки задан ҳаромай. падар насиҳат намекунад ба шаки бачам, ҳамоам бародари тай назанаш.
اما در موضوع دین بیاید صحبت کنیم که همون گروه هایی که خودتون با اونها هم صحبت میشیم گروه دعوا میکنن که برای سطر و برای ریش در تاجیکستان چی از بعدا رید ها میگذاره و اینا من هم آشکارا میگم که در چند تا ویدیو گزارش هایی که منم دیدم و چند تا دیگه که من نشر نکردم برام روان کردن بعضا خیلی رید ها هست در بازار و تا هنوز هست چه با این خیلی است؟ اکی من فکر میکنم که این کاری که ایو میکنن یک شخص وقتی که وظیفه را میگیره با فکر شخصی ما او خودش تمام ایمه های چی کاری بخواه میکنم مثال چاسکوویچ قسم خودگی که من همه را با یک نگاه میکنم قانونشکنی نمیکنم پس چی بس خط را میگوه برو که کنی لیچه رو نمیگه بگیم لیچه نمیگه همه چه شده برنامه تو نمیگه ولی همه چی ساعت مینو داره وقت کتیه وقتی پس اوش مالی ما بودسته مادرای ما نه خیلی اوستین داشتن نه قدر بله نه قدر اوستین داشتن وقتی که خیلی سایوز اومد مورا کم تا سالیچ خلق ما پیش چی بدیم وقتی که در مثلا شما هم فکر میکنید ما در فکر همونیم که آزادی را بتین که برای چی آزادی را نمیتین آزادی را بتین که بسیارتر گروه مخالف یک سیستی همیه که همه گپا پیشون قپان بله یعنی برای اونا امکانیت نتیم بله امکانیت نتیم که گفتن ما اینجا زود حل کنیم که دیگه همین مسئله با نه اینجا خودش علاقه به بینگی قانونشکنی است که آزادی وجدان هست نه که برای چی پس اگر خیلی شو که ملی میگوی پس چه برو کاکی نمیگویم گفت فهمم اکنون در مسئله کارپسیا میخوایم صحبت کنیم که در تاجیکستان کارپسیا هست یا نیست کارپسیا بله کارپسیا با درجه اولیش هست با درجه اولیش هست شما اون مثال در تجربه زندگیتون کارپسیا خیلی هست که کارپسیا همین زنجیره کارپسیا همین خلق خودش کاگی مخته مردم کاگی کارپسیا را پیدا کردن بودم حکومت دارا را گناهکار نمیکنیم و مردم است آخه در کودکس جنایتی گیرنده گفت دیانده گفت گیر بعد گیرنده برابر هر جوابگری برابر در شریعت اسلام هم پرادیانده و پرانگنده دوزخ است بس برای چی در اکثر موادایی که ما از طرف از اداره ضد فساد میبینیم بسیار گیرنده ها را جریمه میکنن دهنده ها را نه انا ایشان باید دهنده را بکنم وقتی دهنده از مخت نتم ای که چی میکنی سخت بگی من ندارم نمیتونم چیکار کنم میتونی مثال اینا ببین کارپسیا یک جا سر میشوه نالوگ نمیسپره پورا میته بله خب بچهش شب روز در چی کلیانبرا و درس نمیخونه طلبه مکتب ایشوش میبره وقتی که معلومات چی میکنه بالا در سومیته چسکوی میقپه سومیته همین چسکوی و همین سومی که لنجلو میره همه میره میبینی کو همه شب مردم میبره ورا میته و میخرن از ماش یکنیم از آسمانه نیست نه ای مردم در موضوع سیاست یک سوال دیگر دارم جانبدار آن هستی که یک پرزیدنت مثلا بیش از 30 سال در سر قدرت بماند 30 سال بله 70 سال یک پرزیدنت هستن پوچو یعنی تو جانبدار است پوچو نمو پرزیدنت در پرزیدنت ما از جانب امی پرزیدنت خمون مقصد این سیاستایی که دور رویش من راضیم نه که از مردم از خلق ناراضی برای چی ناراضی از خلق پرابلم را بالای خلق خود بالاتر گفتم که کارپسیا هست ریشه میتراشن مثلا اینا برای شما شرایط مهیا نمیکنن پرابلم را مردم نمیکنند که آخه مردم برای اینترنت عریضه نویسون در یک 10 5 minut 250 تا عریضه آیا برای سطح ریش عریضه دادن نمیتونه برای حکومت خلاصه جانبداری از است که پرزیدنت بیش از 30 سال باشد سر قدرت آخه باشه آبادی هستش چیست فهمم بعد از پرزیدنت امروزه کی را جایگزین میبینی جای باید کی را ارزنده میدونی ارزنده بله ارزنده وزیرش هم فرزندش ارزنده هست رستم امالی بله پس این یک حکومت منارخی نمیشد خانوادگی نمیشد دوره شاهیگری بر نمیگردیم ما نه اگر که انتخابات میشه اگر کوی اگر این حکومت بدن نبودنش از خداونده این حکومت در خداونده چه خیلی در دست خلق مردم گفتیم کو مردم خلقی خدا بخواه یک کسی گه میشه یک کس نمیشه این در ازلی است ولی شما ارزنده رستم میدونید بله سلامت باشین خب آخری صحبت است نه بیش از 30 دقیقه صحبت کرده استادیم کدام موضوع باز برای جالب بود که یکم در مورد گپ نزدیم که میخواست همون موضوع را زیادتر صحبت کنیم گپ نزدیم من موضوع همین بسیارتر میخوام همین موضوع قانون همین چی نشه محدودیت نشه در همین سطح ریشه بله اگه بیگذار
қасди фирӯзаи фирдавс нагиранд. бале чунки вақте ки ҳизби наҳзати исломӣ соли 92 чӣ кор кард кишт чӣ хеле кард накард ӯво гунагурам ма ҷо гунагурам ки мисол одӣ ки сатри ма як кӯдак будам мактаб асос хондаги нестам дастаи ёра доим мегӯм ки ҳамин азоби ҷанги падаромонро ба қавли ҳарчанд падари ман ҳеҷ вақт одами сиёсӣ набуд вале азоби ҷанги падаромонро мо кашидастем имрӯз ду гурӯҳ баромаданд ман ино шояд мегӯям ки наҳзат вале ман аз ҳар ду тараф одам куштанд азобша мо кашидастем доим мегӯем бале ҳамин чиза мисол ҳамин вақте ки бегуна парастӣ ҳаст ҳамада муҳим мавзӯъ ки ман бегуна парастӣ ҳама бегуна парастӣ шидагия спорт ҷои варзишгоҳ да мерай сурати ягон мавзуна чории вай не Дилшод Назаров ҳама Роналдо ҳама як бо як мисол бурук ҳам надорад хеле дӯст дошта бадона айс меброй шоко формое ки ёра мебини ёдам хай соҳибкоро чун нагора камора меёрана баъд инҷа мефурӯшана ҳамин чиза дар чорчӯбаи қонун вақте ки пӯшоки миллӣ мегӯянд ҳамара пӯшоки миллӣ пӯшон баҳс вақте ки сари пӯшоки миллӣ мерад ҳамин масала ҳамин куртаву футболкае ки ман дорам ё ки жикете ки худатон доред 100 сол пеш набуданд ҳамин аввал 100 сол пеш тамоман дигар бале ака бале буд ёки брики джинс набуд яъне мо гоҳо бояд бо замона ҳамқадам шуда вобаста ба фарҳангу урфу одатҳои худамон тавъам шем ҳамун намуд либосе пӯшем ки яъне аз нигоҳи шариати исломӣ дуруст бошад номаҳрам ҷомон натобад пинҳон бошад ҳама ҷо фарқ надорад ки дигар он чи аст муҳим ҳам ҷои номаҳрамон пинҳон бошад аҷибиш дар чия ки 97% мегӯям мусулмонем 90% мисол мусулмон мегӯем ҳамон одаме ки мерава ред мекунад дар куҷа ҳамон мусулмон неста риш мегирад сатр мегирад ҳамин коро мекунад мисол мо дар ҳамин хелае ки барои вазифа шида ку худ нишон бутем гуфта як одаме ки мухолиф давлат гап даса ура биёрем дела кунем ира кунем мақсад як риштора як иша як уша и залали ҷомеа мешавад як масъалаи дигар ки ҳамин чиза мисол созмони милали муттаҳид фишор овардаста болои тоҷикистон ки накунин ҳамин кора мисол ҳуқуқи башар и чиз Америка мисол фишор овардаистанд ки аллакай бигем ки чи сирхда рафтеста ҳамин 4 спискада рафтеста вале бо кардаист бо не инҷа ҳаста кам шидагия нисбати чандин сол кам шидагия бия дар мавзӯи сатр ришам гап задем бо кадом мавзӯъ баратон ҷолиб буд ки охири суҳбата бо баъд нагӯем ки акай далери намо дар зимин ҳамҷа мехоҳам бигӯям ки суҳбат бо даъвати акай Асадулло шуд чанд вақти охир бисёр хоҳиш карданд ки мо во бихӯрем ва эшон хоҳиш карданд ки суҳбата якбор анҷом кунем то ин ки аз миёни бинандаҳои саҳифаи мо шояд нафарҳои пайдо шаванд ки барошон ҷолиб бошад саҳифаи акай Асадулло баъд ворид шаванд Асадуллои Алӣ якбор видеоҳошонро бубинанд шумо назар андешатон метавонад бо акай Асадулло мувофиқ набошад вале ман доим мегӯям ки як ҷомеаи демократӣ бояд ҳамин гуна пеш равад ки ман бо фикрҳои акай Асадулло розӣ нестам ино ба фикрҳои ман вале ҳамин хел паҳлӯ ба паҳлӯ шишта бояд суҳбат кунем бародарона ана аз хоҳиш мекунам аз тамоми мардуми ҷумҳурии Тоҷикистон соҳибкорои муҳтарам шумо ҳамун налоке ки муқаррар шудагиаст биспоринаш ҷога накунед сумтуна коррупсия ҳамроҳ нашем ба ҷои 100 сомон 20 сомон дода халос нашем сера оно бо ягон рӯз меғалтен баъд бо сумтун чанд қадар мепарав баъд шумо баъд чӣ мешин мақсад ҳамин корро бикунен мардума соҳиби ҷои кор кунен ай соҳиби мисол ҳамун сумое ки ҷога карден чанд сол налока наспорен ҳамун сумоя кора бибурорен ақаллан 10 мошина бихарен аз ҷои кор кунен ака Асадулло соҳибкора шояд дорад ки ҳамина гуфтаист охир ва доштам шумо мекунед ман ният дорам ки бикунем насиб иншоалло Асадулло медошт аз студия мекард аввал барои бале хоб охири суҳбат чизе мегӯем марамад охири суҳбат бале хайр ташаккури зиёд ба даъвата қабул кардантон саломат бошем мардод ман гуфтам ки мо ҳарчанд назарҳои мухталиф дорем вале дар дохили Тоҷикистонем дар қалби Душанбе ин хел суҳбатҳои озоду ошкороро рӯбарӯи якдигар мегӯем ва бо мегӯем ки як ҷомеаи демократӣ бояд ҳамин гуна бошад ки ду назари мухталиф рӯбарӯи ҳам бишинад фикроша бигӯяд ягон каса накушт таҷовуз накард ҷиноят накард намедонам гера нафурӯхтем дуздӣ накардем гуфтани фикр назар андеша ана ман орзу дорам ки як рӯз ки ҳам гурӯҳи мухолиф марам хеле монанд ман гап занам
همین خیلی 40 دقیقه برنامه شد. من ده 5 minut گپ زدن بتونن. ولی هرچند ما دو گروه مخالف نیستیم، راضی هم نیستیم در بسیاری از فکرهاشون. بله واف. ولی که بعضا در صحبت خودت من دیدم پیش از صحبت که دعوت کردی، اونا هم بسیار چیان، یعنی بسیار دیکتاتورن خودشون، یعنی نمیمونن که بله فکرها برابر باشه. بله خودشون زیادتر گپ میزنن، زیادتر فشار میارن. فایرات کردن، دعوت کردن که بیا گرمانیا. خودت؟ بله. ای وای آخر صحبت از موضوع عجیب بود. مرا بسیار اشرف زنگ میزد. کی اشرف؟ حسین اشرف موبینی گفت بسیار. بله کی برآمد میکردم بعد با مرا بعد برآمدش زنگ میزد که اصلا چی در کاره سومو در کاره تجارت در کاره. من دارم، من هر چند که نداشتم من پیش بوده دورنده میگرفتم. خب اینا نمیگه که اصلا نداشت. خب بعد دیدم که هر روز 5 نفر رد اومدن. خب через واتساپ 5 نفر رد اومدن ویدیو ویزف. بعد نگرفتم تلفن ما تعقیبش موندم ضبط کردم. بغیر از حسین اشرف با کی در اومد اونجا؟ دودرش بود. آکاش بود، دودرش بود، آکاش بود. بس سه چهار کارشون معلم نمیشناسم مورا. یکیش بود اشرف بود، دودر آکاش هم اونجا هست اونجا هست که اومدن. بعد من گفتن که بیا ما سوم دروی میکنیم ازبکستان اوکراینا، بعد اوکراینا اروپا. بعد گفت که خیلی زن نداری، زن میتم خونت میتم همه شرایط رو گفتن. بعد من گفتم که مالی همش من روزی و بعد او دنیام چی میشه و من روزا گرفتم نماز خوندم من مثال. بعد گفت چی با گفتم آخه همین اشرف دوزخیه عمل کرد خودش دوزخیه. گفتم بعد من قطعا دوزخ برم. اشرف مرا ماشین شایشون داد که نه من ماشین کار کردم، من سوم کار کردم. من گفتم خیلی داروی تمام پیشنهاد کردم. من تیم قیمت میگم داروی خرید میکنم اگر کیسومی حلال باشه، اگر کیسومی حرام باشه صلات جنازه مینا در بزنی حرام بمری. گفتم نرفتم. من چی بود تن من مادر من چی به پارتو میرم. انجام صحبت است و ما با برادر اسدالله علی صحبت کردیم، یکی از جوانایی که نسبت به نظرهای سیاسی خیلی فعال است، ضد گروه‌های مخالف در اروپا هستند، آشکارا فکر و نظرش را بیان میکند که من واقعا اینجا نگرانم که چرا در همین خیلی صحبت‌هایی که گاه ویدیو آنونساش در شبکه‌های اجتماعی می‌بارد یگان سودیای یگان ناحیه را ندیدم، رئیس سود یگان ناحیه را نمی‌بینم، پروکرور یگان ناحیه و شهر را نمی‌بینم، رئیس یگان ناحیه را نمی‌بینم، رئیس یک جماعت نمی‌بینم، یک دپوتات نمی‌بینم که روبروی آنها برآمده از این حکومت دفاع کنند. نمیدونم برای چی. عزیزان دل، برادرای قند، وقتی که واقعا از این حکومت معاش میخوریم، برای این حکومت خدمت میکنیم، پول این دولت و حکومت میخوریم، پس وقتی که گروه‌های مخالف دلایل‌های خودشون رو پیش رو میارند و تنقید میکنن، پس شما از این طرف برآمده مثل یکی اسدالله دفاع کنه داخل دیگه. این خیلی جوانا 4-5 تا هستن من میدونم که میبرن دفاع میکنن. اون یک تا برادر دیگر حمایدین است در شمال تاجیکستان. خیامیدین. بعد کی اسفندیار بود که ما همراهش صحبت کردیم، اونم خودش دعوت کرده بود. بعد کیه؟ آیت الله سابق گروه 24 اونا. بله. یک 4-5 نفر هم زیاد نیستن. نه که یک ساعت کنم. خب رنگ من یکوش نیست. چون که من شبکه دارم. بله. جواب میتم، ویدیو میکنم. رنگ من یکوش نیست. من بسیار خوشم کرد که از اون مقامدارایی که بالا ما نوشته خدا کنه که اونا برآمده آشکارا دفاع کنن، برای که ما نادیده میگیریم اگر صحیفه مخالفات. من یک ژورنالیست بی‌طرف ولی میبینم که صدها هزار نفر بیننده پیدا میکنن. پس امروز باید دیگه اونا رو به نظر گرفت. وقتی صدها هزار نفر اونا رو گوش میکنن. خیلی نبره نمیام امضای روشکا شما را بتم. من نه استودیو با تشکیل کنم. بله. خب اینا برادر اسدالله اگر اگه خواهشتون باشه که شما رو دستگیری کنم برسونید خواهشتون که دستگیریتون کنن. نه خواهش ما همین است که شما با ما را نکنین. ما در یگان پوپشی نخرین، خونه نخرین، یگان چی من شما طلب ندارم. من هم طلبی دارم که من صاحب استودیو باشم، اقلا یا پروگرامیست دیگه داشته باشم، فتوشاپ بکنیم. من ان شاء الله با هم خدا وعده میکنم که ایوده همین کار میبرم. پس اگر که ایودهش نبرم شما همون چیزی که ما در رصد میکنیم ما چند وینای برگردونده شما را میتونم. ویدیوش از 100,000 زیاد بیننده میگیره اگر که ان شاء الله. همیشه ما یک شعار داریم در آخرهای ویدیو گذاری شما با صحبتمون. بیننده دویمون اصلا میدونید شعار ما چی است؟ زنده باد صلح، ثبات، آرامش در روی دنیا و در تاجیکستان.
ما هم دویم بده ولی در تو نموند شوری ما تا آخر تو بعد شما بکنیم ما هم اولای رازبور شو زنده باد صلح و آرامش در روی دنیا و در تاجیکستان. بدرود تا درودهای دیگر.